Good morning, my lovely students. How are you? Are you fine? Are you fine? Say Alhamdulillah. I hope you're well and fine. I hope you're well and fine. Miss Hiba, love you all. I love you. Our lesson today, lesson 4, page number 24. Okay, let's read this sign again, again, again. لنقرأ هذه الإشارات لمرات ومرات ومرات. Don't forget. لا ننسى. These pronouns is very important. هذه الضمائر مهمة جدا لكل من يتعلم اللغة الإنجليزية. نمشي صح؟ منكمل صح. Okay? Let's read. I. You. She. He. Again. I. أنا. You. أنت. She. هي. He. هو. I. نربطها مع الأفعال. I. I am. You. Are. She. Is. He. Is. Okay, again. Yes, say. What this sign mean? This, and this. Okay. Oh, I know. I know, أنا أعلم, أنا بعرف. I know that word, mom. Okay. I know this word. Let's read together. Are you ready? خلينا نقرأ سوا. Okay. ماشي. أكيد أغلبكم بيعرف هذه الكلمات. هي مجموعة من الكلمات هلأ. خلينا نقرأها سوا. Okay. Are you ready? Say yes. Look. This word is... What this word? Yes. This word is... Yes. This word is kite. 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 This word is, yes, plane. Okay, this word is, yes, house. This word is, yes, doll. This word is, nine, number nine. This word is, yes, balloon. This word is, yes, ball. This word is, yes, ten. Okay, this word is, orange. Okay. This word is,
blue, blue, blue. Okay. This word is yes. Robot, robot, robot. Okay. This word is yes. Sex. Okay. This word is one. One. Number one. This word is yes. Purple. Yes. This word is yes. Yellow. This word is yes. Eight. This word is yes, car. This word is red. Excellent. This word is yes, five. This word is two. Yes, hat. This word is bike. اوكي هلا الامهات انتوا قادرين تحكموا على اولادكم بالقراءه. هلا انا رح ارجع اعيد بشكل سريع الكلمات وانت يا ولي الامر بتقدر تحكم على ابنك في موضوع القراءه. اذا قرأ كافه الكلمات بطريقه صحيحه معناه ابنك ممتاز. إذا قرأها نص نص معناه إنه مستوى جيد. إذا قرأ البسيط فمعناه إنه بحاجة إلى تدريب أكثر. أوكي؟ يلا. Repeat that. أوكي. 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 Number one. What this word? Yes. أوكي. كيف المستوى شايفينه؟ إن شاء الله يكون كل طلابي متميزين. هذا اللي أنا بتمنى وهذا اللي أنا بستنى تخبروني فيه. وإذا في موبايل تاني أثناء الفيديو تصور للطالب هو بقرأ أنا بكون كتير مبسوطة. أوكي. Now next page. Next page, talk about how to describe things. كيف أنا بدي أوصف الأشياء. Now, this word is describe. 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 Describe بمعنى وصف. صف. قم بوصف. It. Describe it. قم بوصف هذا الشيء. Okay, let's learn how to describe together. خلينا نتعلم كيف أنا بوصف الشيء together سوا. Okay, before that, look at this clip art, this picture. Okay, two person, two speech bubble. Okay, and they are a lot of things. A lot of idea. Look, لما يكون عندي هذه الإشارة, that mean إنه في عندي أفكار متنوعة. Okay, describe it. مرة تانية, describe it. معناها قم بوصف هذا الشيء. صفه. صفه. بما فعل أمر بمعنى صفه. Okay. هلا لوصف أي شيء
إحنا لغاية الآن بس تعلمنا شغلتين، حتى أوصف في أي شيء بصفه عن طريق اللون أو بصفه عن طريق الرقم. إذا أنا في عندي شغلتين، تعلمت موضوعين بالوصف. إن أول إشي أنا ممكن أصف لسه بعدنا، ما أخذنا كبير صغير، ما أخذنا طويل قصير، ما أخذنا يعني مواضيع تانية، لسه بعدنا على موضوعين: الكولور أوكي والنمبر. أوكي، now look at this table. Look at this table. There are three things. One, two, three. ثلاثة أشياء. Each one has a number and has a color. Okay. كل واحد منهم لديها لون ورقم. Okay. إذا المرة الثانية قلنا لوصف شيء، إحنا تعلمنا وصف اللون ووصف الرقم. Okay. Okay, let's read this word together. This sentence, sorry. It's a pencil. It's a pencil. Okay. It's green. It's number one. إذا قام بوصف number one. قام بوصف البنسل. شو قال؟ It's a pencil. إنه بنسل. كيف بدي أوصفه أنا البنسل؟ بقول عنه إنه أخضر. It's green. شو بقول عنه؟ كمان لديه رقم 1. It's number 1. هو الرقم الأول. أوكي، رقم واحد، سوري مش الأول. إذن مرة تانية. It's a pencil. It's green. It's number 1. أوكي، إنه قلم، لونه أخضر، رقمه 1. هيك الوصف. أوكي؟ أوكي. لكن هلأ لو قمنا بحذف الجملة الأولى رح يختلف الموضوع كليا. يعني لو أنا حذفت سوري لو أنا حذفت الجملة الأولى، أوكي، لو قمت بحذف هذه الجملة، أوكي خليني أعملها كولر تاني. أوكي، لو قمت بحذف سوري أنا مهبوش. أيوة، لو أنا حذفت هاي الجملة ماما، أوكي، ونعتبرها مش موجودة. أوكي؟ أوكي، هون رح يختلف الموضوع كلياً، رح يتحول من وصف إلى خمن، رح يتحول من describe إلى guess، خمن. أوكي، let's read، خلينا نقرأ الجملة الأولى. حذفناها. It's green. It's number one. إنه أخضر. هو رقم واحد. What is it? What is it? شو هو؟ ما هو؟ It's green. It's number one. Look at this table. What is it? Yes. It's a pencil. Okay. لغاية الآن واضحة الصورة. Okay. إذا عند قيامي بالوصف بذكر الشيء اللي بدي أوصفه ثم أقوم بالوصف. يعني أنا لما بدي أجي أوصف البنسل بقول It's a pencil. It's green. It's number one. Number two، خليني أوصف number two، البوكس. بقول It's a box. It's a box. It's red. It's number two. أوكي، هذا الوصف. أنا لو هلأ لو قلت guess، خمن، بحذف اسم الشيء، بحذفه. أوكي أوكي، خلينا number two نقرأها. أوكي، نحذف الجملة الأولى ونقرأ سوا. It isn't، هنا لازم تكون green. It isn't green، مش موجودة ماما سوري، هنا لازم تكون It isn't green. It isn't green، هو ليس أخضر. It's number two. What is it? Yes, it's a box. It's a box. Okay. مرة تانية برجع بنبه على هذا الموضوع. لوصف شيء، حتى الآن تعلمنا وصف اللون ووصف الرقم. لو قمنا بحذف اسم الشيء بيتحول كليا الموضوع من وصف إلى خمن، من describe إلى guess.
اوكي بصير what is it. اوكي لكن انا اذا بدي اوصف شيء بذكر هذا الشيء ثم اقوم بذكر مواصفاته صفاته. اوكي اوكي هلا ماما read oh open your book page number 24 open your pupil's book page number 24 okay number 1 read اقرا look انظر and write واكتب okay read بدنا نقرا ننظر ثم نكتب هذا التمرين وين على الدفتر اوكي مامي اوكي look there are many things in this table each one has a color and number each one has a color and number في عندي مجموعة من الأشياء في هذا الجدول كل واحد منهم له رقم وله لون اوكي اوكي راح اسال what is it اوكي مطلوب مني الاجابه what is it اوكي بس قبل هيك راح يعطيني صفاته بعدين what is it بعدين راح اخمن هلا let's read a together let's read a together I have 1, 2, 3, 4, 5, 6. I have 6 sentences. Okay? Okay. Number 1. It's purple. It's number 4. Okay. Purple number 4. Oh. Yes. What is it? What is it? Okay. It's a... Yes. It's a... Yes, it's a balloon. Okay. B. It's blue. It's number 9. Blue number 9. Blue number 9. Yes. What is it? Yes. It's a bag. Excellent. Look. See. It's yellow. It's number 10. Yellow. Where is yellow? Yes, yes. This is number 10. But this is orange. Okay. It's yellow. Yellow. Where is the color yellow? Yes. It's yellow. And it's number 10. What is it? It's a... Excellent. It's a house. It's a house. Okay. D. It's green. It's number 7. It's green. This is green. But this is number 5. Okay, D. It's green. It's number 7. Where's number 7? Green and number 7. Where? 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 Where, mommy? Where? Yes, it's here. It's a... What is it? It's a... Yes, it's a car. Okay, كتير كانت هاي ممتعة لو كنا بجو الصف. وإن شاء الله يا ماما ربنا يرفع عنا هالبلاء والوباء. وإن شاء الله ما حدا بينضر. وبنرجع للغرفة الصفية ومنحل هالتمارين الحلوة سوا. اوكي بالنسبه ل A B C D حليناهم سوا E F بدي حلهم امتى A من A to F هاي الاجابات بدي الاقيها موجوده على الدفتر اوكي تكتب بالصيغه التاليه It's A It's purple It's number 4 What is it بعدين تكتب What is it الإجابة أسفل بتكتب لي الإجابة أسفل هذا اللي كتبناه فوق It's purple, it's number 4 What is it? Okay? Under the question
أوكي، إذا مرة تانية هون بأكد إنه أنا من خلال معرفتي لصفات الشيء بقدر أعرف الشيء. أوكي، الطريقة كتير سهلة وبسيطة. هلأ عندي game، play a game. Yes. Number two, play a game. Let's play together. خلينا نلعب سوا. أوكي. Look, he is. Yes, he is. Andy. And she is. Sue. Andy and Sue. He. She. He is Andy. She is Sue. He. She. He. She. He. She. He. She. He is. She is. He's Andy. She's Sue. Okay. Let's read to learn. خلينا نقرأ لنتعلم how this game is played. كيف نلعب هاي اللعبة. Okay. Is it green? No. أظهم عن التابل القديم اللي في التمرين السابق. Okay. Is it green? No. Is it red? Yes. هل هو أخضر؟ لا. هل هو أحمر؟ Yes. Is it number three? No. Is it number five? Yes. برجع بنعيد سوا. أنا عرفت شو هو. أنتوا عرفتوا؟ أوكي. يلا. Is it green? No. Is it red? Is it number three? No. Is it number five? Yes. Okay. What Sue has chosen? Do you know? Do you know? What Sue has chosen? ماذا اختارت Sue? Yes. Number five. A red. A red what? It's a red robot. It's a red robot. Okay. Now, هلا رح أعمل دورين بصوتي. دور teacher هبة ودور طالبي عندي اسمها لولو. Okay? لولو. Okay. I choose a picture. أنا رح أختار صورة. And I mark it with a rubber. ورح أغطيها بالمحاي. أوكي. هلأ بجنب مين؟ بجنب لولو. أوكي. I won't ask the questions until you guess. رح أضلني أسأل أسئلة حتى رح تضل هي تسألني أسئلة. أوكي. Sorry. I choose a picture. أنا رح أختار صورة. And I mark it with a rubber. ورح أغطيها في المحاي. هي حتسألني أسئلة until you guess. حتى هي تحذر. You must guess by asking the questions. You must guess by asking the questions. يجب أن تخمن وتحذر عن طريق الأسئلة. Okay. Okay, listen. Okay. Lulu. هلا دور لولو. Is it yellow? No. Is it blue? Yes. Is it number six? No. Is it number nine? Yes. I guess. It's a blue bag. Yes. Bravo, Lulu. Bravo, Lulu. Okay. استوعبتوا علي ولا بعدكم؟ يلا نعيدها مرة تانية. Lulu. Is it yellow? Is it yellow? No. Is it blue? Yes.
Is it number 6? No, Lulu, no. Is it number 9? Yes, Lulu. Yes, I guess. It's a blue bag. Okay. بهالطريقة بستنى منك فيديو تعمله مع ماما، مع أخوك، مع حدا بتحبه كتير. بدي فيديو لطيف وجميل للعبة هاي. أوكي مامي؟ أوكي. ناو التمرين، من التمارين المحببة إلى قلبي هذا التمرين، وهذا التمرين بيخلي الطالب يتمكن من اللغة أكتر ومن اللفظ أكتر. Listen to know. استمع لتعرف، استمع لتتعلم. Listen, point and say. وحدد أن تكلم. أنا بقول listen to know. دائما ماما اسمع لتعرف. أنا عشان هيك ببعت الصوتيات. Listen to know. Okay. Listen to know the difference between the sounds. استمع لتعرف الاختلاف بين هدول الصوتين. أوكي، كيف بميز الاختلاف؟ بالرغم من أنه مخرج الحرفين هدول واحد، كيف بدي أميز الاختلاف مع أنه مخرج الحرفين واحد؟ الطريقة Listen to know the difference between the sounds. حتى تعرف الاختلاف بين هذه الأصوات. Put ضع your fingers أصابعك on your throat على حلقك. أوكي عرفت وين السر؟ أوكي Put your fingers on your throat ضع أصابعك على الحلق. Why you say them لما تحكيهم. أوكي بدنا نحط الأصابع وين؟ على الحلق. Again, listen to know the difference between the sounds by putting your fingers on your throat while you say them. لما تقولهم أوكي لما تنطقهم حط إصبعك وين؟ ضع أصابعك وين؟ على الحلق. أوكي Do you feel the vibration with z? Do you feel the vibration with z? Yes. Okay. هلا خلينا نستمع. Okay. قبل الاستماع بدنا نلاحظ انه الاس والزد لهم نفس المخرج، لكن ما يميز لفظهم هو عند نطق حرف الزد make throat vibrate. بعمل لي ماما ايش ماما؟ بعمل لي اهتزاز في الحلق. اوكي حرف الز بيعمل اهتزاز وين؟ في الحلق. حتى لا ننسى ايضا make the movement. look make the movement of a snake and bee with your hand. اوكي نعمل، اوكي نعمل الحركة حتى لا ننسى. كمان بنعمل اوكي بنعمل الحركة مع اوكي. ولا ننسى ماما دائما بنحط put your finger on your throat while you say them لما انطق الحرفين هدول سوا. حتى اميز الاختلاف ضروري اضع اصابعي وين؟ على الحلق. اوكي ماما مكان اللوزتين زي كأنك بتحس بلوزك. اوكي مامي. اوكي let's listen together. Look, a snake. A snake. Look, a bee. A bee. Listen, is it a snake or a bee?
Look, a snake. A snake. Look, a bee. A bee. Listen, is it a snake or a bee? ميزنا ماما، لاحظنا يونت 4. اوكي، لاحظنا الاختلاف يا امي. اوكي برافو. اذا انا بميز بين الحرفين اس زد، لهم نفس المخرج لكن ما يميز لفظهم هو عند نطق حرف الزد. ميك حرف الزد، ذا لتر زد، ميك ثروت فايبريت، بيعمل لي اهتزاز في الحلق. اوكي ماما، بحبكم كثير. See you soon. Goodbye. Goodbye.